ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമീമനബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ, ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ, റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ, കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ, യാ റഹ്മാനല്ലാഹ്. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ. വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ രാവിൽ നബി, ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി. വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ രാവിൽ നബി, ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി. അഖിലത്തിനും സബബ് നബി, സൗഭാഗ്യമാണ നിലാവ്, അവരുറങ്ങും യസിരിബിലായി, പാരുന്നു എന്നും കിനാവ്. നബിയാണെനിക്കെന്നും ജീവ്. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ. ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഇറയിൽ സദാ, ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ. ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഇറയിൽ സദാ, ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ. അവരരുളി അതിലൊഴുകി അഹദിൻ്റെ ദിവ്യ കലാമ്, അതിൻ വഴിയെ തുടരുക നീ, അതിലാണ് സ്വർഗീയ നേര്, മരുഭൂവിലെ പൂനിലാവ്. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ, ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ, റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ, കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ, യാ റഹ്മാനല്ലാഹ്. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ.
ജീലാനി സലാം അലൈക്കും, ബഗ്ദാദി സലാം അലൈക്കും, യാ ഗൗസി സലാം അലൈക്കും, വലക്കും മിന്ന തഹിയ. ജീലാനി വഅതിഫ് അലൈയ, ജീലാനി വന്ദൂർ ഇലൈയ, ജീലാനി ഖുദ്നി യദൈയ, യാ ഗൗസ കുല്ലിൽ ബരിയ. ജീലാനി ശൈഖി മുറബി, ജീലാനി ഹബ്ബി വലൂബി, ജീലാനി തബീബ ഖൽബി, യാ മൗല കുല്ലിൽ ബരിയ. ജീലാനി സലാം അലൈക്കും, ബഗ്ദാദി സലാം അലൈക്കും, യാ ഗൗസി സലാം അലൈക്കും, വലക്കും മിന്ന തഹിയ. ജീലാനി മഹബൂബ റബ്ബി, ജീലാനി ഹുബ്ബൽ ഹബീബി, ജീലാനി കുല്ലി മുജീബി, യാ ശൈഖി ലിൽ ഖാദിരിയ. ജീലാനി ഇഷ്ഖി വദുഖരി, ജീലാനി കൻസി വഫഖരി, ജീലാനി അഅലി ലി ഖാദിരി, അൻതൽ മുഅതി ലിൽ അതിയ. ജീലാനി സലാം അലൈക്കും, ബഗ്ദാദി സലാം അലൈക്കും, യാ ഗൗസി സലാം അലൈക്കും, വലക്കും മിന്ന തഹിയ. ജീലാനി ഷാഹി ജഹാനി, യാ ഗൗസ കുല്ലിൽ അവാനി, യാ കുതുബ കുല്ലിൽ മകാനി, മുഈന മൗഫിൽ ബലിയ. അന്ത റുക്നി വഇതിമാദി, ശൈഖി അലൈക ഇസ്തിനാദി, അൽഖി ഹാലിയ മലാദി, വസ്ഖിലി ശുർബൻ ഹനിയ. ജീലാനി സലാം അലൈക്കും, ബഗ്ദാദി സലാം അലൈക്കും, യാ ഗൗസി സലാം അലൈക്കും, വലക്കും മിന്ന തഹിയ. ബഗ്ദാദി അന്ത ശിഫായി, ബഗ്ദാദി അന്ത മുനായി, ബഗ്ദാദി ഇസ്മ നിദായി, സഫ്വത ഖൈറിൽ ബരിയ. ബഗ്ദാദി ബഹ്ര ശരീഅ, ബഗ്ദാദി ബഹ്ര ത്വരീഖ, ബഗ്ദാദി ബഹ്ര ഹഖീഖ, അഖീലൻ ലിൽ ഖാബിലിയ. ജീലാനി സലാം അലൈക്കും, ബഗ്ദാദി സലാം അലൈക്കും, യാ ഗൗസി സലാം അലൈക്കും, വലക്കും മിന്ന തഹിയ. ബഗ്ദാദി തലഷ്തിയാഖി, യാ സമി അഅലിൽ മറാഖി, إلى اللقاء والتلاقي، وفق لي قبل المنية. بغدادي شمس السعادة، بغدادي نجم السيادة، بغدادي كل مفيدة، من نظراتك العليا. جيلاني സലാം അലൈക്കും, ബഗ്ദാദി സലാം അലൈക്കും,
يا غوثي سلام عليكم ولكم منا تحيا بغدادي أفل علينا من فيولات تفينا تكفينا شر تقينا واحفظنا عن البلية بغدادي كسر الكرامة منكم بلا لا ملامة افتح لي نهج السلامة بين لي نهج الوقاية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم ولكم منا تحيا يا تاج للأولياء يا رأسا للأسفياء يا زين للأتقياء اجعلني عندك راضيا يا نصيرا للمريد يا هاديا للمجيد مولى الطارق الحميد ذا الكرامات الجلية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم ولكم منا تحيا بغدادي حاضر لدي عند سكراتي وهيا لقل لي كلمة وهيا أسعدني عند البنية بغدادي يا عودتي يا عند فقدي حجتي يا أنقذني من فاقتي يا في القبر غوث البرية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم ولكم منا تحيا بغدادي عنا جزاكم خيرا من ربي براكم تقديس سري عطاكم المدد منكم عطية صلي سلم للنبي طه ياسين الوفي صلي سلم للنبي طه ياسين الوفي صلي سلم للنبي طه ياسين الوفي آل صاحب تابعي والجيل للقادرية آل صاحب تابعي والجيل للقادرية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم ولكم منا تحيا جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم ولكم منا تحيا
صلى الإله على ابن عبد الله ذي خلق بنس الله كان عظيما فضلا غليظا لم يكن بل لينا بر الرؤوف المؤمنين رحيما صلوا عليه وسلموا تسليما أحببت أمي أن يكون عليما علما يفوق القارئين يتيما فأتاه جبريل الأمين نديما فيالة كفاه جاء كريما صلوا عليه وسلموا تسليما من ربنا يدعو البرى تعميما فهدى يعلم دينهم تعليما ومحاسن الخلق الرضي تتميما ومقوما نهج الهدى تقويما صلوا عليه وسلموا تسليما وأساس كفر حده تهديما فخبى به نجم الضلال وخيما وغدا العدو عن السماء رجيما ذلا ودين الكفر صار ذميما صلوا عليه وسلموا تسليما جاء رحمة بمكارم متزينا متعتفا لجميع خلق محسنا بشريعة الجد العلي متدينا أعني خليل الله إبراهيما صلوا عليه وسلموا تسليما يولي مطيعا جنة ونعيما وعصاته دار الردى وجحيما لله سبح حادثا وقديما طاؤوس حضرة قدسه مكتوما صلوا عليه وسلموا تسليما قبل السؤال لمن أتاه عديما يرجوه يعطيه المرام جسيما منا أباه وغيبة ونميما مجبول جسم في السخاء وسيما صلوا عليه وسلموا تسليما من عنده كان النبي المنتخب من كل خلق الله محبوبا نحب فسعادة عظمى وفوز غد كتيم والأمن من نار العذاب سليما صلوا عليه وسلموا تسليما ولمن طيبة كافر حتى ارتلى أو
بعدها عادت كما أحد وقع فرآه صائدها فعن كفر الرجاء فاختار صائدها هداك قويما صلوا عليه وسلموا تسليما حب النبي ومدحه خير الأعمال وعسى الإله به يبلغه الأمال وله بنيل شفاعة طه كفال عند الإله منعما تنعيما صلوا عليه وسلموا تسليما وسريت ليلا لا يزال بهيما فوق البراق مسرجا مزموما ترقى يسائرك الأمين نديما تعلو لحضرة قدسه تقديما صلوا عليه وسلموا تسليما إذ جاء إلى كل السماء تصففا رسل وأملاك وراء المصطفى فيهم إماما قدموه مشرفا صلى بكل خلفه مأموما صلوا عليه وسلموا تسليما عند اتفاق نبينا بالأنبياء وكرام رسل الله لما أسريا هنوه تبشيرا بجاه أوتيا كل يرحب ضاحكا وبسيما صلوا عليه وسلموا تسليما فرأى على عجب أباه إذا نظر يمناه يضحك والشمال إذا بصر يبكي ويحيى والمسيح ومن حلال ورأى الخليل ويوسفا وكليما صلوا عليه وسلموا تسليما ورأى العجائب عالم الملكوت وسرائر الناسوت والجبروت عينا مدرس مسجد اللاهوت كم من لدني انحواه علوما صلوا عليه وسلموا تسليما حتى لبحر النور جبريل وقاف في شطه رعبا فودع باهتاف دعني تقدم يا حبيبي لا تخاف أبشر تناجي ربك القيوما صلوا عليه وسلموا تسليما جاء مقعد الصدق العلي معلما في رفرف الخضر الشريف مقدما
للحضرة العليا فردا بعدما جبريل قام مقامه المعلوما. صلوا عليه وسلموا تسليما. بباب قدس الله لما أوصال حياه لله التحيات الفضال. ومباركات والصلاة كما نقيل في سيرة الحلبي حكى تتميما. صلوا عليه وسلموا تسليما. وله من الله الكريم المجتبى لمحمد محبوب علم مهبي. بأن السلام عليك يا هذا النبي قد جاء جواب إلهه تعظيما. صلوا عليه وسلموا تسليما. إذاك يدعو الله طه قائل مربي تسليم علينا شامل. بالصالحين كذاك ربي فاعل بدعائه للصالحين عميما. صلوا عليه وسلموا تسليما. وهناك حملة عرشه شهدوا بأن لا رب إلا الله توحيدا وأن هذا رسول الله عبد مؤتمن لرسالة تبليغها تفهيما. صلوا عليه وسلموا تسليما. في قاب قوسين دنا أو أقربا من ربه هذا النبي المجتبى. فرآه عينا وفؤادا مرهبا فسقاه كأس محبة تسنيما. صلوا عليه وسلموا تسليما. ما بين رب والكليم ترددا تخفيف مفرول عليه تشددا. خمسين نحو الخمس حتى حددا إذ جاء يكلم ربه تكليما. صلوا عليه وسلموا تسليما. ختم الإله به النبوة ظاهر ما بين كتفيه الختام الفاخر. في الفضل سابقه وبعث آخر ياسين نبي خاتم مختوما. صلوا عليه وسلموا تسليما. يا أكرم الكرماء على أعتابكم عمر الفقير المتجي لجنابكم. يرجو العطاء على البكاء ببابكم
والدمع من عينيه سال سجيما. صلوا عليه وسلموا تسليما. لا من كريم مثلكم للمرتجي في من ملا قبلا ولا في من يجي. وأنا اللهيف فكربة لي فرجي، حيران من ذنبي أسفت كليما. صلوا عليه وسلموا تسليما. ما جف دمع سال من عينيني، لكنه يجري على الخدين من حب قلبي سيد الكونين. حيا وميتا في التراب رميما. صلوا عليه وسلموا تسليما. إذ جئت طيبة روم زورة قبره، فهناك قمت أشم ريا نشره. أغميت مدهوشا لهيبة قدره، حبا وإن كنت المسيء أثيما. صلوا عليه وسلموا تسليما. فعليك صلى الله يا خير البشر، أزكى الصلاة مع السلام المنتشر. ممن يحبك دائما عاس عمر، بهما مفاز غد حببت عظيما. صلوا عليه وسلموا تسليما. يرجو غريق بالذنوب محبكم، أن تنقذوه وعنه راض ربكم. فضلا فبالمأمول يحتى صبكم، بشفاعة كنتم لديه زعيما. صلوا عليه وسلموا تسليما. وادخول جنات إليها سابقا، مع فائز مداح طه لاهقا. وممات سعد بالشهادة ناطقا، متجنبا عن اللعين رجيما. صلوا عليه وسلموا تسليما. صلى الإله على النبي وسلما، دأبا كما أبدى الرشاد وعلما. أعداد كل مكونات كلما، حج العتيق وزمزم وحتيما. صلوا عليه وسلموا تسليما. أزكى الصلاة بالسلام تعترت، تغشى شفيع المذنبين تكسرت. عمت وآلا والصحاب وبشرت، فاحت كمسكية يطرب الخيشوما.
صلوا عليه وسلموا تسليما. وعليك حبي يا رسول الله من عند ذا العاصي صلاة الله. معها تحيته سلام الله إجلال قدرك عاشقا تفخيما. صلوا عليه وسلموا تسليما. Got it.
أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمامة قد أضلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله
رسول الله يا حبيب الله. وأتاك العود يبكي وتذلل بين يديك، واستجارت يا حبيبي عندك الظبي نفور. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. حينما شادوا المحامل وتنادوا لي رحيلي، جئتهم بالدمع سائل، قلت اكفي لي يا دليل. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. وتحمل لي رسائل أيها الشوق الجزيل، نحوها تلك المنازل في العشايا والبكور. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. كل من في الكون هام فيك يا باهي الجبين، ولهم فيك غرام واشتياق وحنين. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. في معانيك الأنام قد تبدت حائرينا، أنت للرسل ختام، أنت للمولى شكور. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله
عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. عبدك المسكين يرجو فضلك الجمل الغفير، فيك قد أحسنت ظني يا بشير يا نذير. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. فأغثني وأجرني يا مجير من السعير، يا غياثي يا ملاذي في ملمات الأمور. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. فاز عبد قد تملى وانجلى عنه الهموم، فيك يا بدر تجلى فلك الوصف الحسين. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. ليس أزكى منك أصلا قط يا جد الحسين، فعليك الله صلى دائما طول دهور. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا ولي الحسنات يا رفيع الدرجات، كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم،
يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله. أنت غفار الخطايا والذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل العسرات. يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله. علم السر وأخفى مستجيب الدعوات، ربنا ارحمنا جميعا بجميع الصالحات. يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله.